نشاد صاحب. اسحاق. مان ڄاڻان ٿو تون ڌاري آن، مان ڄاڻان ٿو تون ڌاري آن، مون کي سنڌ جيان پر پياري آن. تنهنجي ذات جدا، هر بات جدا، جذبات جدا، فڪرات جدا. توکي وک وک تي مان سجدو ڪيان، توکي وک وک تي مان سجدو ڪيان، اڄ مون کان پڇين ٿي پردو ڪيان. تنهنجي معصومي اچي ساک کڻان، تنهنجي ڳلڙن تان مان واک کڻان. منهنجي من ۾ ڏاڍي اوندهه آ، منهنجي من ۾ ڏاڍي اوندهه آ ۽ دل جو صحن انڌيرو آ. مون کي پڪ نه هئي امڪان هيو، مون کي پڪ نه هئي امڪان هيو، تنهنجو جلدي ٿي امتحان هيو. تو هاڻي جو ڪاليج ڇڏيو، تو هاڻي جو ڪاليج ڇڏيو، مان سمجهان ٿو نڪرڻ به ڇڏيو ۽ صبح جو ساڳي رستي تان گذرڻ به ڇڏيو، مرڪڻ به ڇڏيو. ڏس توسان هاڻي ڪيئن ملان، ڏس توسان هاڻي ڪيئن ملان، توکي ڪيئن ڏسان، خط تحفا گفٽون ڪيئن ڏيان. ائين دل کي ويم ڦيري ويا، ڄڻ ڳوٺ کي فوجي گهيري ويا. مون تي نظرن جو ڪرفيو آ لڳل، مون تي نظرن جو ڪرفيو آ لڳل، هر راهه رڪيل گهٽ گهيڙ جهليل، تنهنجو گهر به ڏٺل رستو به ڏٺل، پر ظالم قاتل رسمن جا هر پاسي آهن نانگ لڪيل. ان لاء نٿو تو ڏانهن اچان، ٿو ايندي ويندي واپس ٿيان، ۽ دل ۾ ٿو ويچار ڪيان، مان توکان هڪڙي ڳالهه پڇان، مان توکان هڪڙي ڳالهه پڇان. جو هاڻي نٿي ڪاليج وڃين ۽ سختين کان ٿي دور رهين، تن ساڻ ته مل تن ساڻ ته کل، هل ٿورو هل، هل ٿورو هل، منهنجي روح جي راهه تان ٿورو هل، ۽ منهنجي اکڙين کان به نٿي اوجهل. پنهنجي پرس کي ٿورو کولي ڏس ۽ منهنجي دل کي ڳولي ڏس. ڏس تو وٽ هاڻ امانت آ، منهنجي پيار جي توکي پارت آ. تون مون کان پنهنجا سڀ خط چور ڏس، انهن تي منهنجو نانء نه آ، ڄڻ مون وٽ منهنجو هانء نه آ. مون کي اڳ ۾ اهڙي ڄاڻ نه هئي، مون کي اڳ ۾ اهڙي ڄاڻ نه هئي، تون مون کان ويندينء ائين کسي، جيئن حق سمورا ڌرتيء کان، جيئن دهشت گرد ڪراچي کي. ٿا سنڌ سڄيء کان ڌار گهرن، هي راتين جا رکوال سڀيئي. ٿا توکي مون کان ائين ڇڏن. هن پيار جي دشمن دنيا ۾، سڀ عادل ٿيا انصاف نه ڪيو. ٻيو توکي مون کان ڌار ڪيو، ٻيو توکي مون کان ڌار ڪيو، ڄڻ ٽاريء مان ڪي گل ڇنو. پر توسان جيڪو رشتو آ، پر توسان جيڪو رشتو آ، سو رشتو ئي نه ٽٽڻو آ. تون مون کان ڌار نه ٿيڻي آ، تون منهنجي آ، تون منهنجي آ، تون منهنجي آ. مان ڄاڻان ٿو تون ڌاري آ، سنڌ جي آ پر.